Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Mes élèves de deuxième collège, bienvenue dans un nouveau chapitre de matière physique-chimie. On a déjà vu dans le chapitre 1 ou dans le chapitre 10 le principe de propagation de la lumière, مبدأ الانتشار المستقيمي. Dans ce chapitre, ou bien aujourd'hui, on va voir les applications de ce principe. يعني غادي نشوفوا les applications de la propagation rectiligne de la lumière تطبيقات الانتشار المستقيم للضوء اللي شفنا ديجا في الدرس اللي قبل اللي هو الانتشار المستقيم للضوء. ودابا غنشوفوا التطبيقات ديالو، يعني الاستعمالات ديالو، يعني فين كيستعملوا هذا المبدا. دونك لا بروميير بارتي la chambre noire العلبة المظلمة. Comme définition كتعريف، la chambre noire est une boîte opaque dont une face est translucide، عندها واحد الفاس translucide هي معتمة، appelée écran, et dont la face opposée, diaphragme, est percée d'un petit trou appelé sténopée. Donc la chambre noire contient deux faces essentielles. شنو هما هاد لي فاس اللي كاينين في هاد العلبة المظلمة؟ واحد لا فاس ترانسليسيد، نصف شفافة، ممكن تكون بابي كارت، ممكن تكون اي من حاجة. دونك هاديك لا فاس اللي كتكون ترانسليسيد هي هادي كنسميوها اكران. الكوتي اوبوزي ديال هاد l'écran كاين واحد الفاس كنسميوها diaphragme. Il est caractérisé par un petit trou، واحد الثقبة صغيرة. هذيك الفتحة كنسميوها sténopée. هاد الفتحة هادي كنسميوها sténopée. Donc la chambre noire فيها deux faces. Écran qui c'est un milieu translucide نصف شفاف. L'opposé ديالها كتسمى diaphragme qui contient un petit trou. L'image réelle de la chambre noire, elle est comme ça. C'est un exemple. Donc c'est une chambre noire. هنا كتكون عندي l'écran, هنا diaphragme avec un petit trou. Deuxièmement, l'image obtenue avec la chambre noire. Donc on va faire une expérience. On place devant l'ouverture de la chambre un corps lumineux, comme vous voyez dans l'image. Une bougie devant le trou ou bien la face de diaphragme de la chambre noire. La flamme de bougie هي هذه. Comme vous voyez dans l'expérience, on obtient une image renversée. حصلنا على واحد l'image مقلوبة ديال l'objet ديالنا allumé. كيفاش حصلنا عليها؟ Comment on introduit cette image? Tout simplement en appliquant les règles ou bien le principe de propagation de la lumière. Il faut tracer une droite qui passe par A et le point A اللي هي في l'extrémité ديال البوجي ديالنا qui passe par le trou vers A', vers l'écran, et on obtient une point A' qui est l'image de A par rapport au trou. Donc on doit tracer aussi une droite qui passe par C et le trou vers l'écran et nous donne C', l'image de C par rapport au trou, et on obtient une image renversée de l'objet ديالنا. نزيد نشرح لكم اكثر. هاد العلبة هادي ديما كتعطيني كوم اكسبيريونس. كما كتشوفوا في هاد الاكسبيريونس اش كتشوفوا هنا حطينا واحد البوجي ديالنا. شنو عطاتنا واحد ليماج رونفيرسي كنشوفوها ديريكتومون بلوي ديالنا. الا كان ان اوبسيرفاتور هنايا غادي يشوف هاد الشمعة اللي واقفه هنايا غادي يشوفها هنا مقلوبه. علاش؟ لان تابليكا لنا
البرانسيب دو بروباغاسيون دو لوميير، الانتشار المستقيم للضوء. هاد البوان هادي غتمشي غتعطيني واحد الغايون، واحد الشعاع ليمينو، واحد الغايون ليمينو، وغيخترق ليا هاد لو ترو هذا وغيجي حتى لهنايا. هاد السي هادي حتى هي غتعطيني واحد الغايون ليمينو غطلع الفوق. اذا ليماج ديال السي اللي هي لتحت، القاع ديال البوجي غتكون عندي الفوق، وليماج ديال ا غتنزل عندي لتحت، وغتكون عندي ايماج رونفيرسي. دونك observation on obtient sur l'écran de chambre noire une image AB, A', B' renversée par rapport à l'objet AB. Interprétation. Selon le principe de propagation de la lumière émise ou diffusée par l'objet AB a traversé le sténopé, ça veut dire le trou, et parvenu jusqu'à l'écran pour former l'image A', B'. كما شفنا راه لي غايون اللي كانوا عندي في لوبجي ديالنا اللي ليكستريميتي ديالها، مازال غنرجع معكم ليماج ليكستريميتي، رجع معكم ليماج باش نشرحو مزيان. هاد لي غايون اللي جاونا من ليكستريميتي ديال لوبجي ديالنا عطاونا دي دغوات اللي هما لي غايون ديالنا، عطاونا دي دغوات بحال هكا، هذا مشى هنا وهذا مشى هنا، وعطاونا اون ولا اون ايماج رونفيرسي دو لوبجي allumé ديالنا، ولا لوبجي ولا لو كور ديالنا lumineux. Pardon, رجعت الديابو. Donc conclusion, la chambre noire, ce qu'il faut retenir هو أن l'intérêt ou l'objectif de la chambre noire est un instrument qui permet d'obtenir une image renversée d'un objet lumineux ou éclairé. Donc هاي اللي خصكم تعقلوا عليها دائما. la chambre noire كتعطيني ليماج رونفيرسي مقلوبة ديال واحد الشيء مضيء. العلبة المظلمة تعطي دائما أو نحصل على الصورة مقلوبة لشيء مضيء دائما بواسطة العلبة المظلمة. Bon, quels sont les influents ou bien les paramètres qui influent la qualité de l'image؟ يعني شنو هما المؤثرات اللي كيخليو ديك ليماج الكاليتي ديالها، الجودة ديالها تغير؟ يعني واش ممكن نشوفها نات، واش ممكن نشوفها فلو، واش ممكن نكبرها، واش ممكن نصغرها؟ Oui, on a en général 3 paramètres qui influent la qualité de l'image. أول paramètre هي la distance entre l'objet et le sténopé de chambre noire، يعني le trou. يعني أول حاجة المسافة ما بين لوبجي، ما بين داك الشيء اللي حطيناه قدام لو ترو ولو ترو. يعني قد ما كتكون عندي ديك لا ديستونس ما بين لوبجي ولو ترو اللي كاين في ديك لا فاس اللي كنسميوها ديافراغم، قد ما ديك لا ديستونس كتكبر. لاحظوا معايا، lorsque cette distance augmente l'image AB' ولا A'B' diminue. دونك اول قاعده، قد ما كتكون عندي لا ديستونس اونتر لوبجي اي لو ستينوبي كبيره، قد ما ليماج كتصغر، يعني علاقه عكسيه. دوزيام فاكتور لا ديستونس اونتر لو ستينوبي اي ليكران، يعني بحال بغيتي تقول الطول ديال لا لارجور ديال ديك لا شومبر. يعني الا كانت ديك لا شومبر طويله، لا ديستونس ما بين ستينوبي ديك الفاس ديال الديافراغم وليكران قد ما كانت كبيره حتى هي، غادي نلقاو بانها عكسيه مع ليماج. لوغسكو سيت ديستونس اوغمونت ليماج ا بريم بي بريم ديمينو. ديما ملي كتكون عندي المسافه ما بين الفاس اللي فيها ليكران والفاس اللي فيها الديافراغم كبيره، قد ما كانت عندي ليماج صغيره. Troisième et le dernier facteur, la taille de l'ouverture ou bien le trou ou bien sténopé، سميوه اللي بغيتو. قد ما كتكون عندي ديك الفتحه ولا ديك لو ترو، قد ما كتكون عندي كبيره،
قد ما كنحصل على واحد ليماج باينه بزاف يعني مضويه مزيان ولكن مضببه il est flou. لاحظوا معايا une grande ouverture de sténopée, ça veut dire le trou pardon, permet une image lumineuse مضويه مزيان ضاويه mais flou يعني ما كتبانش مزيان. Donc la première partie il est terminée. نرجع معكم غير باش نفيكسيو هاد لي بارامتر. نرجع معكم ليماج باش نهضروا عليهم مزيان. نرجع معكم ليماج pour expliquer هاد لي 3 فاكتور وغنستعمل quelques outils هنايا. oui c'est ça, c'est bon. Donc le premier facteur ديالنا قلنا la distance entre l'objet هي هذه. ها هي la distance entre l'objet et le trou. قد ما كانت هاد la distance هذه في البروميير كا قد ما كانت هاد la distance هذه كبيره قد ما ليماج اش كدير كتصغر. دونك اول قاعده قد ما كانت الا كانت عندنا هاد المسافه ما بين لوبجي اي لو ديافراغم او بيان لو ترو ستينوبي سميوه اللي بغيتو قد ما كانت هاد لا ديستونس هادي كبيره قد ما ليماج كتصغر. القاعده الاولى. نمشيو للقاعده الثانيه. القاعده الثانيه اش كتقول لنا؟ كتقول لنا الا كان القاعده الثانيه كتقول لنا la distance entre diaphragme et l'écran يعني هذا الطول ديال هاد ها دوزيام فاكتور. الا كانت عندي هاد لا ديستونس هادي كبيره نفس القاعده قد ما كتكبر عندي هاد لا ديستونس قد ما ليماج اش كيوقع ليها حتى هي كتصغر. دونك الفاكتور دوزيام فاكتور هو هذا لا ديستونس اونتر لو ديافراغم. ça veut dire الفاصل اللي فيها هذاك لو ترو مع الفاصل اللي فيها ليماج ولا ليكرون. قد ما كتكبر قد ما ليماج لا طاي ديال ليماج كتولي صغيره. رجعوا للتروازيام كا هي الكا ديال لوفيرتور. هاد لوفيرتور هادي ولا لو ترو قد ما كان عندي كبير قد ما كنحصل على واحد ليماج لومينوز يعني مضويه مزيان اييه ولكن فلو مضببه ما كتبانش. الوغ نتمنى تكونوا استفدتوا معنا في هاد لا بروميير بارتي. j'espère que vous avez bien compris. Merci à vous. Je suis à votre disposition pour toutes les questions concernant cette partie, ça veut dire la première partie de notre chapitre 11. Merci à vous et à bientôt.